Recording is on. احنا l'anglais intérim نشوفوا اليوم démarche d'audit. Quoi il s'agit partie هذه. L'audit, comme vous savez, vient une discipline normalisée, فيها des étapes وفيها des manuels à respecter. احنا خدمنا من الفيرسيون الاولى حتى التو صارت فيه quelques améliorations البارتي هذه. بدينا من prise de connaissance في démarche d'audit حتى le rapport final pour les travaux de fin de mission. كل partie باش نشوفوا فيها ce sont des diligences que normalement l'auditeur doit les respecter. Vu contrainte de temps, ديما احنا l'objectif نتاعنا لازم avec le minimum de temps يكون عندنا l'efficacité وعندنا une qualité هايله في الخدمه نتاعنا. دونك باش نشوفوا les parties كل اللي خدمناها باش نلقاهم plus ou moins centralisées ici, يعني les informations ont été recueillies ici باش يخرجوا لنا par la suite un état détaillé فيها pratiquement le tout de mon dossier. De cette manière, je suis sûr et certain la qualité de mon travail elle est à un niveau très élevé, عندي une efficacité في les diligences effectuées, ainsi de suite. نبدأ. La prise de connaissance. عندنا sous formulaire. فيه عندنا des informations à mentionner ici. Le calendrier نتاعنا. La mission, وقتاش elle va débuter. La partie intérim, elle va débuter, l'assistance, ainsi de suite. Date de contrôle des comptes, date de finalisation du dossier. Ce sont budgétants. هذا شنو نحكيو فيه budgétants. Par la suite, je vais des informations mentionnées pour vis-à-vis de dossier, vis-à-vis du client. Donc, je vais mentionner les personnes responsables de la société. Par la suite, on a des informations concernant la date d'émission de mon rapport. Normalement, mon rapport va achever à quelle date? Donc, date de l'Assemblée générale, approvoir les comptes, date limite d'émission de rapport, date d'émission de non-rapport. Donc, كل قاعد نحكيو فيهم كما calendrier. عندي doit être un calendrier فيها toutes les dates importantes que je vais les mentionner dans la phase prise de connaissance. Par la suite, nature du mission. Je suis désigné pour faire la nature de l'audit interne. Donc, je vais sélectionner la nature de mon rapport. Est-ce que c'est un rapport, par exemple, rapport sur les états financiers établis selon un référentiel particulier, à la mission spéciale, rapport sur les rubriques des états financiers, rapport sur le respect des clauses contractuelles, rapport sur l'examen d'informations financières prévisionnelles, rapport sur une mission d'examen limité, rapport sur une mission d'examen de procédure, rapport sur une mission de compilation d'informations financières. Qui maintenant, je change le tout et je mentionne un type de rapport particulier. Généralement, les types de rapports que je vais les préparer. Et maintenant, je vais autre. Donc, par exemple, je mentionne ici, donc rapport, par exemple, légal, commissariat au compte, exemple. وصلنا الفينيش تاع البريز دو كونيسونس. كل بارتي كل فاز نشوفوها elle débouche sur une évaluation du risque. وهنا ça matérialise exactement l'approche par les risques. Audit, approche par les risques. كل phase عندنا فيها évaluation حسب les travaux اللي عملناهم و prise de connaissance اللي عملناهم une évaluation du risque. وهذا important باش يعطينا par la suite الفورمule تاعنا risque général du dossier. C'est une multiplication تاع risque تاع toutes les étapes. La prise de connaissance, contrôle interne ou le contrôle des comptes.
Donc, je vais choisir, par exemple, prise de connaissance, shift les circonstances, shift l'environnement, shift les globalités des choses. Donc, j'ai pris plus ou moins une information. Ben, بعد prise de connaissance, on dit évaluation du système de contrôle interne, SCI. Ben, ce système de contrôle interne, باش نلقاو 4 onglets. نبداو بالديترميناسيون دو سوي سينيفيكاسيون. باه نلقاو هنا فما شكون قبل سالني على سوي سينيفيكاسيون وين نلقاوهم وين وكيفاش يتعاملوا. وقتها جي لونسي قلت في الديماج دوديت باش تلقاو لا ديترميناسيون دو سوي سينيفيكاسيون. باه هذه بوان مهمه برشا. في الدوسي بتاعنا احنا اكتشفنا في رياليزي دوديت ظهرت لنا لي روبريك وين سوي دو سينيفيكاسيون في كل سيكسيون عندنا سوي دو توليرانس جينيري. وقتها نشوفوا احنا اسكو وصلنا للسوي هذه ولا لا en fonction du montant. Est-ce que je propose une écriture ولا لا؟ باهي دونك سوي سينيفيكاسيون نلقى هنا عندي 4 كريتير. لي كريتير هذوما كل سو سون دي شون تكستويل، يعني باش نحط فيهم الكريتير اللي يظهر لي. نحط المونطون نحط التو هو par la suite باش يعمل لي une simple formule de multiplication et d'addition. باش يعطيني un montant, un seuil. Ça, c'est le seuil de signification à dossier كامل. Ben, avec l'option de le modifier en fonction de quelques critères. يعني, après avoir déterminé le seuil de signification au départ, il y a des circonstances اللي مش يجيو par la suite, je peux modifier le seuil هذا. وهذا c'est en phase de la norme d'audit. اللي هو seuil primitif, par la suite seuil corrigé ou seuil modifié. Ben. Mais seuil signification globale على الدوسيي باش نمشيو نهزوه باش نتحصلوا على السeuil tolérable اللي هي c'est une distribution seuil signification هذه على الدوسي كامل على الروبريك الكل. خليني نربط الامور شويه ببعضها. كي نرجع انا في الدوسي انويل لهنا عندنا انفورماسيون تجي من هنا سوي ايرور توليرابل. هذه انفورماسيون تجي اكزاكتومون من البارتي هذه من هنا تجي من هنا. فوالا دونك عندي سوي جينيرال جو في لا ديستريبيي على لي سيكسيون تاع الكل. السؤال هنا باش يطرح كيفاش باش يصير الديستريبيسيون تاعهم. هنا شو قال لك soit vous avez la possibilité de faire une distribution manuelle. يعني تجي انت كل سيكسيون vous allez mettre un montant. عندك entre autres هنا une information على les mouvements تاع les sections, mouvement de section. Donc تجي تاخذها comme indicateur pour donner l'importance. هنا section la plus importante وتعطيه هنا le montant adéquat. وإلا on a toujours un souci de temps ou un souci d'automatisme. On a possibilité de lancer la distribution d'une façon automatique. Lorsque je clique ici, هو شيء عمل ديستريبيسيون. نعاود peut-être ما لاحظتوا حاجتين على خاطر السوي هو بداية مش نبدلوا السوي باغ اكزومبل. إذا مش ناخذوا في عوض ال 20 ناخذوا 25% وهنا مش ناخذوا 13% وهنا ناخذوا 5% وهنا ناخذوا. هنا ما حطينا حتى كريتير. اعطيوني كريتير مثال. مثلا revenu معايا ولا ايه؟ معاك سي حسين معاك. حتى هيك ليه ما مسكرين الميكرو هذاك عليه؟ حط بار اكزومبل كابيتو برو. الكابيتو برو
دونك ناخذ مثال كابيتو بروبر. قداش ولا سوي؟ سوي ولا 60085. دونك هنا هذا 60 مليون باش نعمل لهم ديستريبيسيون على الدوسي كامل. سواء كيما قلت عندي مانيوال ولا تو باش لانسي ان الغوريثم باش يحسب لي distribution. Parfait. Le total, il est exactement ici. Question cruciale. Qui fait la distribution? Est-ce que c'est une distribution linéaire ou elle est? هنا هو يخدم à deux niveaux. Niveau الأول يمشي يخدم une distribution linéaire. Par la suite, il va corriger المونطون هذا en fonction du risque de la section. يعني يجي انت يخدم يشد لي روبريك الكل يشوف السولد دو شاك روبريك يعمل لها une pondération وياخذ une partie. L'achat d'Apro représente par exemple 30% du total des rubriques, il va l'allouer 30%. Par la suite, يجي يقول سيكسيون هذه قداش خذات ريسك سويت à l'évaluation du système de contrôle interne نتاعها. إذا نقولوا لها راهي سي اون سيكسيون à risque باش يعمل لها une pondération أكثر من لي سيكسيون الأخرين. ناخذ كا كونكريت تفهموني أكثر. نجيو نحل الكونترول انترن نتاعي لهنا. نمشي هبطوا على راحة. باهي دونك هذه أنا حليت أو البارتي كونترول انترن. كي خدمنا لي ويبينير حكينا على لي كونترول انترن كومون إل سو ديرول وكيفاش لابليكاسيون تيست. هذوما الكل بون ديبوشي على اون ايفالواسيون مش بروغرام سامحني لهنا امباكت لور. شفت اسم الامباكت لور دو كونترول دي كونت امباكت. دونك انا كي خدمت الكونترول انترن تاعي خرجت avec une évaluation sur les sections. Est-ce que c'est une section présente un risque faible, moyen, élevé? نجيو l'achat d'Apro حكينا عليها. achat d'Apro consommé. achat d'Apro consommé. Donc نلقاها voilà achat d'Apro consommé. Et maintenant il est section faible. سامحني. الو وي سي حسان. دخلتوا عليه. bon احنا ما جاكش اللين. باه دقيقة بركة كيفاش ما جاكش اللين على نهي ما يلحق يجيك. باه تو نبعث لك يبكى ما نحضر صلاح. باه يبكى حسنا صار. راح شوفك او وصلكش. خرج لي ساعة على جناو بعثتهم قال لك خرج لي حسن مسعودي لونتيت بتاعه حسن مسعودي. ipka@gnet.n. تعطيني ايميل اخر تحب؟ جاتو باه بارفي. باه فوالا تو اي تو تلقانا داكوردو. اذا عندك اي حاجه ارجع لي تش معايا تو جماعه. اوكي ميرسي. اي
نسمع في الليكو توا سي بون باهي سيدي نكملوا باهي دونك سيكسيون تاعنا كانت ايفالوي ان ريسك قبل باش يردها تو الفي داكور دونك انا خدمه سيستم دو كونترول انترن تاعي عطاني اون ايفالواسيون خرجت اون ايفالواسيون ان سيكس هذه الشهاده برو داخله بعضها سيد ما عندوش سيستم اول حاجه ما عندوش بيرو اوردر ما عندوش سيستم دو كلاسمون تاع الفاتورات داخله بعضها لي زاشا حسب هو داخلين في حيط باهي دونك عطيتها اون ايفالواسيون سكر علينا تو كملت السيكل نتاعي نرجع لهنا باهي عاود لانسي هي قداش فيها 6 ملايين 748 باهي عاود لانسي ولات لي 16532 دونك عمل اون بونديراسيون قداش فيه هو السؤال سي صد شنو؟ نتاع الكونت هذيك شهاده بروفيزيونمون كونسومي صد ما يهمنيش فيها انا سيكسيون دا لا سيكسيون الاشياء هذه ما يهمنيش فيها انا سيكسيون انا هذا واش عمل هو عمل اون ديستريبيسيون لوجيك تاعي كل سي اون ديستريبيسيون en fonction du seuil de signification تاعي seuil de signification عندي 60000 لوجيك تو ميسيون تاعو هو باش يعمل لي ديستريبيسيون نتاع المونطون هكا كل سيكسيون باش نعطيه اون ايرور توليرابل داكور قلنا احنا سوا نخدموها دون فاسون مانيوال سوا دون فاسون اوتوماتيك لوتوماتيك يخدمها en fonction de l'importance de la section de la rubrique par rapport les totaux de la section mode E avec le risque provenant du cycle ou du système de contrôle interne تاعو واضح؟ واضح باهي هذه تو حكايه سوي سينيفيكاسيون وليرور توليرابل اللي عرضنا لها سي حسين مش اذا مش فما عندك ايكو كبير لا مش قاعد تسمع فيك برشا حس بجنبك حاول تقرب للاورديناتور لحل الحاجه اخرى انت عندك باهي من الايرور توليرابل تو باش نتعداو البلون سي حسين بلي سكر الميكرو من عندك علاش قاعد يرجع لي الحس très bien. Maintenant, on va confectionner notre plan d'audit. Donc, on a ديما نرجع نذكر من البريز دو كونيسونس مشينا نعملوا ايفالواسيون دو سيستيم دو كونترول انترن تاعنا عملنا ايفالواسيون en fonction de cette évaluation on a fixé seuil de signification global du dossier seuil de signification هذه عملنا لها une distribution على les sections كل باش نتحصلوا على لي رابل تاعنا تو باش نخدموا البلان دوديت يعني chef de mission ici elle va orienter l'équipe نتاعو شنو هما les tests à utiliser pour chaque section. D'accord? Ben. شنو هما les catégories de tests? Donc هنا نحكيو en gros اش معناتها؟ يعني on va pas détailler شنو هما les programmes de travail. لكن on va هنا
on va mentionner le type de test. On a généralement 6 catégories de tests. Quelles sont les 6 catégories? On a examen analytique, observation physique, circuit tiers, validation par rapport plus justificatif, pointage, recoupement inter, appréciation des évaluations. Pour chaque section, il y a pas mal d'informations. J'ai même une information sur le niveau de risque, l'hygiène, le contrôle interne. Je vais mentionner les catégories de tests que je dois les appliquer lors du contrôle des comptes pour cette section. Donc, si par exemple, IMO incorporel, il est à un niveau de risque très élevé, donc je vais dire que je dois utiliser le maximum de tests pour cette section. Je vais utiliser l'examen analytique, l'observation physique, circuit tiers. Bon, les mots peut-être j'ai exagéré l'évaluation élevée. Mais quand même. Validation par rapport plus justificatif, recoupement interne et appréciation et évaluation. Et même, je peux aussi développer les assertions affectées pour cette section. Je mets les sections à auditer pour cette section. La section, par exemple, ne présente pas un risque. Par exemple, un risque. Client, je peux, par exemple, uniquement examen analytique, par exemple, circuit tiers. Ça suffit. Donc, les catégories ou les programmes de travail que je vais les mettre ensuite. Conception de programme de travail, je vais utiliser uniquement les 2 catégories. Examen analytique, par exemple, je vais analyser les variations, je vais analyser variations multi-exercices et circuit tiers. Et ça me suffit. D'accord? Donc, il y a un plan d'audit. Il y a une différence quand même entre le plan d'audit ou le programme de travail. Donc, la différence se manifeste ici. Donc, le plan de travail, le plan d'audit, ce sont les rubriques, les catégories importantes que je vais utiliser. Et le programme de travail, je vais confectionner les tests en fonction de mon plan d'audit. Donc, généralement, c'est une tâche du chef de mission. D'accord? Pour aboutir enfin à une évaluation du risque de cette partie, l'étape 2. Donc, l'évaluation, je vais donner, est-ce que c'est c'est le risque de contrôle. Ça, c'est un risque de contrôle. Je vais donner mon avis. C'est un risque faible, moyen, élevé. عندي une information. شنو هي l'information هذه؟ هذه l'information collectée من السيستم من الفاز انتريم. الفاز انتريم هذوما لي سيكل اللي خدمتهم وهذا نيفو دو ريسك اللي جاوني. جوبسيرف انه عندي كيلكو هذه سيكل فيها ريسك الاخرين 0 تو سامبلومون على خاطر جي با مونسيوني شنو هو النيفو دو ريسك نتاعهم. الامور ببعضها نرجع للانتري. دونك الانفورماسيون هذه تجي من هذه راهي باش نربطها. الانفورماسيون تاع لي سيكل جات من هذه. دونك جو نعمل ريدكسيون formulaire. Donc, عندي le vente, j'ai bien classé en tant que risque. عندي l'achat, j'ai évalué, c'est un niveau de risque 4 عطيتها. Personnel. Un niveau, par exemple, 2, évaluation de risque. Chaque niveau a l'objectif à l'âge 2. L'objectif de contrôle est atteint, mais partiellement avec des procédures mises en place.
بيقول لك stock كيما sous section je par exemple voilà bah. حسين علي عندك ميكرو يا عم دونك يظهر لنا السيكل تاعو suite à mon travail l'intérim خرجت avec un niveau de risque donc نشوف en globalité et نعطي une appréciation sur le risque global de contrôle d'accord وهنا نكونوا كملنا l'étape 2 évaluation du système de contrôle interne نتعداو l'étape 3 les contrôles substantifs يعني بعد ما خديت كونيسون جينيرال على l'environnement وعلى الشركه بصفه عامه في الفاز الاولى عديت بار لا سويت اون ايفالواسيون سيستيم دو كونترول انترن تاعها وعطيت اون ايفالواسيون تاع سوي سيغنيفيكاسيون وجي ديتيرميني البلان دوديت تاعي وعطيت اون ابريسياسيون جينيرال دو ريسك دو كونترول تو سي le rôle de la conception et de préparation de mon programme de travail. Les choses, d'une façon théorique, se passent comme ça. Le programme de travail, je ne peux déterminer que après avoir fait les deux étapes précédentes. Donc, les sections. Pour chaque section, lorsque je vais cliquer, je vais le programme de travail par défaut. Ici, je vais l'ajuster si vous voulez. Hein. Je vais l'ajuster. Donc, est-ce que des tests, je les conserve ou j'ajoute d'autres tests suite à les insuffisances les chefs dans le système de contrôle interne. Ben, tout simplement, remarque les modifications. L'aperçu c'est en lecteur seul يعني juste باش نشوفوا برا يعني لي موديفيكاسيون واللي زاجوت ما يجموا يصيروا الا كي نرجع نحل بروغرام دو ترافاي من الفاز هنا رياليزي لوديت في السيكسيون من هنا يعني نجبد البروغرام دو ترافاي نتاعي من هنا داكور هنا يعطيك لما اما غادي ما يعطيكش يعطيك جوست اون اوبسيرفاسيون تشوفهم داكور Donc, هذا الكونترول سبستانتيف نتاعي دونك لي سيكسيون نتاعي الكل حضر البروغرام دو ترافاي نتاعي نجم سيت اون تاج يخدمها شيف دي ميسيون كيما يجي بون جينيرالمون شيف ميسيون ولا حتى ان كولابوراتور يجي يخدمها اون فونكسيون دي بلان دو ديت اللي حطيته له اي انفان باش نوصلوا لي ترافو دي ميسيون عندنا هنا شنو بقى عندنا إذا فما des événements post bilan à mentionner. هذه أنا تو نهزكم شوية في اللوجيك فما نوت دو سانتيز جلوبال مش تخرج بعد. دونك هيك علاش نوت دو سانتيز elle doit englober toutes les informations sur le dossier الكل. Entre autres, فما une information sur les événements post bilan. Donc ici, j'ai un endroit où je peux mettre mes remarques. Il y a vraiment des événements post-bilan. Lettre d'affirmation. Je vais tester l'existence de lettre d'affirmation. Donc, je vais aller lettre d'affirmation. Le dossier permanent. Donc, lorsque j'ai cliqué, je vais directement l'endroit où je dois trouver la lettre de mission. D'accord? Lettre de mission. Ah voilà, lettre d'affirmation. L'onglet 4. On va aller le chapitre directement. Section lettre d'affirmation. Je vais tester l'existence
de lettre d'affirmation. Ben, هذه note de synthèse. Donc, هذه note de synthèse, ça, c'est une étape imprimable اللي فيها les informations الكل اللي شفناها. Donc, préambule, l'intervenant, et donc les personnes, commissaire au compte, chef de mission, calendrier d'intervention, اللي حكينا فيهم في أول الفاز هنا في البريز دو كونيسونس. Prise de connaissance. Calendrier d'intervention, liste des interlocuteurs, date d'émission de rapport, liste de rapports documents à établir. Ben, par la suite, évaluation de l'entête durant l'exercice. Ben, il y a des informations sur le dossier. Il y a le solde intermédiaire de gestion directement. حكينا قبل على السيك. Donc, نمشي خداها من السيك. Donc, n ou n-1. Variation en pourcentage, variation absolue, pourcentage par rapport au chiffre d'affaires, par rapport au chiffre d'affaires n-1. Il y a des informations, des événements significatifs, des informations juridiques. Bon, il y a des informations juridiques. Il y a des dossiers permanents. Les formes juridiques اللي هو هنا في الفاز هذه هنا خدمنا احنا juridique. Elle va collecter des informations من هنا. D'accord. من هنا quelques des informations pour éviter la redondance d'informations. Tant qu'une information موجودة في un endroit, donc c'est inutile de le retaper de nouveau. Les listes des actionnaires, donc ce sont des informations collectives, mais l'information juridique. L'information juridique fait la section juridique du dossier permanent. Et des généralités, contrôle interne. Donc, il va entamer la partie contrôle interne. Il va donner des informations. Synthèse des risques. Donc, les risques dans les sections suite à mes travaux de contrôle interne. Et des seuils de signification. اللي خدمناها elle va attaquer le contrôle des comptes. Donc, elle a ma conclusion à dossier collecte d'éléments probants et les circuits clients. Donc, il y a des circuits mais les clients circularisés. Les fournisseurs circularisés. Je le code. Et donc, des informations sur un rapport de documentation, enfin, quelques pièces maîtresses qui doivent exister. Donc, je prendre compte de leur existence ou pas. Et ici, un récap sur l'analyse analytique. En fait, des liens ou des boutons sur l'analyse financière اللي شفناها في des webinaires قبل. Donc, نحب مثال par exemple l'analyse financière parce que je vais ici يهزني للبارتي هاكي ووقتها نجم ناخذ فكرة على الفولي financier de la société. aussi حكينا احنا قلنا pas mal d'informations très importantes sur la structure financière de la société, de l'équilibre financier, de fonds de roulement, ainsi de suite. Donc, celui qui a fait le parti heavy, bien sûr, après avoir analysé les chiffres, il doit développer sa synthèse pour, dans un objectif, que la personne qui va éditer le rapport, qui a notre synthèse, يلقاهم حاضرين les informations هذوما ومهمين هذوما pour lui donner des informations lors de la réunion avec la société, avec les dirigeants, pour analyser, pour donner l'analyse de la société. Donc, l'État a des informations sur le contrôle interne, si le compte fait l'audit
دي كونت ميم في الاناليز فينانسيير نتاعها وهكا يكون عنده une expertise très développée ou une connaissance très ou une information de masse في الدوسي. فوالا هذا هو. به تو نسمعكم. كان فما حاجة مش واضحة نحب نرجعوا نحكيو فيها. تفضلوا. لا جوست سي حسين اي كنت نسألك على الكنترول انترن الفيديو على الكنترول انترن عندك تبعثها لي ولا موجودة على الباج؟ الفيديو على الكنترول انترن تاعي تو نشوفها اذا مش ما شرجوهاش الاولاد واحنا دونت لي كان مش نعاودوا نعملوا بلانيفيكاسيون راهو مش نعاودوا نرجعوا عليهم واحده كل وقت فما جروب دخلوا معانا ويحبوا يشوفوا لي بارتي هيك ومعطيش احنا بديناهم اول السيزون باش يكونوا مش معنا تو مش نعاودوا نرجعوا لهم بشويه تو نرجعوا لهم ان شاء الله. داكوردو واضح اوكي. به ودات سي حسين شويه سمعت صوتك. سي حسام نسمع فيك. اي به واضحين. ما نعرفش انا نعرف البارتي هذه بتاتر ما فيهاش برشا ما تستعملوهاش برشا وما نعرفش ما فيهاش برشا كيستيون على خاطر ما خدمتوش بها قبل وما استعملتوهاش برشا. صحيح يعني مش معناها كنا شيء نورمال كنا ما عندناش معناها دي لوجيسيال نورمال ما احناش نستعملها ما نقدرش نستعملها خاطر الاوراق شيء صعيب دونك هي مش تكون جديده علينا وحتى ان شاء الله نخدموا بها. كان عندي دي ريمارك عندي حاجه كي نخدموا بها ان شاء الله معناها نوليو نجموا معناها نتناقشوا فهمتني صح. بالضبط هو اللوجيك نتاع البارتي هذه سونس لوبجيكتيف نتاعها اكثر. دونك عندنا ان لوجيسيال دوتي افيك با مال دوتي اللي يخليونا نخدموا اللوديز نتاعنا في دي كونديسيون تري كونفورتابل. شنو اللي مانع انه ما نكملوش افيك اون ايفالواسيون اون اوتو ايفالواسيون دو نوتر دوسي باش نشوفوا. دونك نوتر دوسي doit être à un niveau de qualité très supérieur. C'est à l'exigence internationale. Donc, on a des procédures. C'est une discipline qui obéit à des procédures. Pas ma procédure, tel. Dans la globalité, avec le logiciel, je le fais. Mais maintenant, je vais le mentionner où je trouve l'information heavy. Comment il existe l'information? Est-ce que les démarches, l'approche, la méthodologie, elle est conforme avec la procédure telle qu'elle est exigée par la normalisation? هذا هو l'objectif. Donc, avec la partie heavy, la démarche d'audit, je suis dans l'obligation إنه أي واحد يشوف الدوسي نتاعي il sait d'avance إنه il est bien structuré, il est bien organisé, il est bien harmonisé, toutes les exigences sont respectées, la traçabilité موجودة, ainsi de suite. Donc, بها هذه بالواحد حبيت je boucle les diligences نتاعي أنا. D'accord. وبصفه عامه ديما الكونتران دو طون تخلي دي ديتاي واحد ما يشوفهمش ما يعطيهمش امبورطونس كيما الكالندري. جو مونسيون با الكالندري وقتاش جو في كومونسي الميسيون تاعي وقتاش جو في لا شوفي شنو الناتور دو رابور تاعي انسي دو سويت البلان دوديت. سي راه انا نتصور مش تلقى كلكم باش يحط بلان دوديت ويلفا فورماليزي وشنو لي كاتيجوري دو تيست ابليكي. هذوما كل لازم واحد يكون عنده وقت باهي باش يجي ياخذ الوقت باش يجي يعمرهم. فوالا هذا هو. كان ما عندكمش ديك دوتر كيسيون في البارتي هذه ما تقدروا تسالوني في دوتر بارتي راه ما تسالش. حبيت نسأل نرجع للوحدة اللي على الفيل تاع الريفيرونس دو تريزوري. عجبتك.
يعني حبيت نعمل معناها عندنا اكزرسيس جربت عليه معناها واحدة دونك التزورينات ما نعرفش ما اسمه معناها من ياني ولا من مش عارف ما طلعش معناها اكزاكت ما طلعش اكزاكت معناها صلب تزورينات في الاخر باهي التريزوري نت ما طلع لكش اكزاكت qui l'incite calcule كلهم la vérification est exhaustif يعني les écritures sont équilibrées فما دو تيست مهمين هو يعطيهم لك été vérifié ولا يعني هو فما التيست اني ما فهمتش الاكتيفيتي ما نجمش معناها نريزولفر الحكايه التيست ظهر لي الاخراني الاكزوستيفيتي مش الكاليبر في ليزيكريتير فما كله يعطينا تابلو استناني فهمتك ايش حبيت فاجئ كلاسي انت معناها اي تحكي على التيست هذا فيريفيكاسيون دي ليكزوستيفيتي دي زيكريتور هذاك باه انت نقول لك شنو اللوجيك نتاعو هذا احنا قلنا وحاجه اخرى زاد ان شاء الله انت تو كان ان شاء الله نعملوا سيونس بردي على الانتربريتاسيون تاعهم معناها كل معناها سولد ليزونكاسمون تاع الكليون البيرسونيل ولا هذاك معناها شو نعمل واحده على كومون انتربريتي معناها كل مونطون كل روبريك فهمت باه واضح باه انا نرجع لك على السؤال نتاعك باه تو اللوجيسيال اش قاعد يعملوها؟ قاعد تو يعمل ايزولاسيون تاع لي زيكريتور اللي فيهم الكونت تريزوريك جو لي مونسيوني كل كونت حطيتو يمشي يلوج على ليكريتور نتاعو ويمشي يعمل له كوبي il va l'injecter dans une table à part بعد ما يكمل الفاز هذه نورمالمون اذا يجيب توت لي زيكريتور لازم يكون عندي البرويار جورنال يعني التوتو نتاع لي زيكريتور نتاعي اكيليبري لازمهم يكونوا اكيليبري خاطر الزيكريتور الكل هو يليا لي كونت تريزوري هكوما جينيرال باه كي جابها عمل فيريفيكاسيون بين التوتال نتاع الجورنال نتاعو هو اللي حطها وتوتال الموفمون اللي موجودين عندك انت في البالانس شفت البالانس جينيرال كي دخلتها فما دو كولون موفمون كونت اتو كي كمل تو نزيد نقرب لك تو تفهمني اكثر هنا معناتها لو ريسك نتاعي شنو نخاف لا فماشي اكريتور ما جابهاش هكا هو الريسك نتاعي بور باليي الريسك هذا يعمل لي التيست هذا جو سوي سور انه توت لي زيكريتور جابهم توت لي زيكريتور فركز عليهم وقعهم فهمت راهو ما يعطيك صحيح هنا الا ما تكون عندك ليكيليبر الفيريفيكاسيون دي ليكيليبر لي زيكريتور سون هذيك عملت ثاني ديجا الفيريفيكاسيون مشيت كل ليكريتور وصلحتهم كيما عملنا مي ليكزوستيفيتي هذه لا ليكزوستيفيتي لا ما عطاتكش ساعات ما نركزش معها برشا على ليكزوستيفيتي وكي نشوف عندي لي تاع فلو جاتني اكيليبري دونك ما عطاش تلقى لانفورماسيون جينيرال في الموفمون ماهيش صحيحه المونطون حتى المونطون كبيره شويه يعني مليون دينار فرنسا باش اسيدي جا اكيليبري هكا لهنا جا اكيليبري عطاش انا باش نحل لك نقول لك شنو اللوجيك نتاعو كي تكليكي هنا باش تجيك الفورمولير هذا جي اما ديزيكا اي هو علاش مهم اللي تاع هذه شفت كي خرج ايكار باش نشوف نثبت اسكو بالحق فما ايكار ولا ما فماش ايكار مثال شنو هو يقول لي هنا ايكار انا نقرا عليه الكونت هذا يقول لي البرويار دو تريزوري هذا سول ديبيتور برويار تريزوري سول دو كريديتور تريزوري شنو البرويار دو تريزوري برويار دو تريزوري هذه التابله اللي قلت لك انا انجكت فيها لوجيسيال لي موفمون اللي خذاهم الكل يعني لي زيكريتور الكل نحلها لك انا
البرويار هيك تو نحلها لك، تو نحلها لك بعد كي نكمل باش نجم نحلها، سينو ما نجمش نحلها. ومشى. باهي. دونك هذه البرويار هو جورنال او هي قول انت تابلور، سي un تابلور ou le logiciel a injecté les écritures تاعو. باهي. وهنا البالانس هاكا بيجي هنا الموفمون. دونك هو اش قال لي؟ قال لي الكونت هذا، عطا نحل البالانس. كونت هذا 5 3 2، عطا نمشي نحل البالانس. 2,683 مريقل. لا سامحني، مش من الجرون ليفر، يقراها من هنا هو، بالونسي يقراها من البالانس من هنا، من الكولون هذه وهذه، يقراها من هنا. هو مشى قال لي هذه وهذه جابها. مي هاني لهنا اني البالانس تو عندك انت سولد بالانس دو 627 دو 683 هنا دو 626 ما عرفتش علاش هذا عاود لي ما سمعتكش. الموفمون بالانس نرجع البالانس. 2626 اي هنا 2627 دو 80 هنا 2683 844 اللي هي مش كيما الموفمون الفوق لا عندي في واحد 627 دو 80. اي هنا 626. هي طالع صحيح. بتاثر معناها لا صحيح، مرة كذا 627 دو 80، 627 دو 80، 627. اي سي فري. سولت بيزار الحكاية. راح تزيد تشوف في الكونت 540 844 150 150 وريدي يخرج لي إيكار فيها. كونت الآخر اي 540 زاد كيف بالي مش عندك خذيه انت 540 تبدا زيرو نقول له زيرو 540 ديش إيكار 280. شوف حاب نجرب بالتليفون واش نحسب نحلو. وهنا يزيد 78 là maintenant quand même. À gauche, mouvement. تروح الأخرى 540 زيرو ça 63. Allez. Après. دونك اني بارامون لي دوني مش يخدم ما يخدمش بالانس لا يخدم موفمون كونت. لا يخدم كامل بالانس، يخدم حتى لا شوف. ما فماش بالانس بريوديت زعما وي عارف. على خاطر ماهيش واحد، ماهيش هيك هذوما البالانس قبل لافيكتاسيون. حتى نزيد نثبت دقيقة بركة. هذه ما فيش موفمون هذه تو. هي ما فيش موفمون. راح نجي اليوم احنا ونشوفوا انيشاليزاسيون افكتاسيون. هكا
Allez, non, on va tout recommencer. Je vais tester. Bien. Ah, mouvement 532. Ça n'a très خبر. Ah, سيدي. الديفيرنس هو في الران. الران doit être éliminé. هاي لو نقول هو الران. اوكي نشوف الموفمون. خاطر البالانس ما تعطيناش انت عندنا هنا ما تعطيناش الفور صحيح ما تعطيش شيء ما مي تعطيش الموفمون توتال موفمون موجود تعطيه من لحد من هنا. دونك هنا يولي حسابنا صحيح. انا سكرتها سيعاود يلانسي ولا حسابنا صحيح. باهي خلينا ديما في لوبجيكتيف الكبير. لوبجيكتيف كيما قلت لك هو قاعد يعمل تو فاز نتاع كوليكت تاع لي زيكريتور وينجكتيهم في التابل. اعطوا نحلوا تو التابل بار لا سويت يثبت اسكو موفمون اللي عنده جي تو هنا يظهر من الجران ليفر. موفمون اللي عنده من الجران ليفر هو بيدو اللي خدمه هو لا الالجوريتم خدمه هو لازم يطيحوا قد كان ما يطيحوش قد شو يحب يقول؟ يحب يقول راهو عنده اكريتور ما جابهاش. وعلاش ما جابش ليكريتور هيك؟ جينيرالمون على الاكريتور هيك نون ايكيليبري. هذا هو اللوجيك جينيرال. باهي فهمت اللوجيك سي فورسيمون نلقاها اذا فما ايرور نلقاها. باهي انت ما لقيتهاش كيف جو سوي سور مش تلقاها. علاش؟ فما ان اكسبليكاسيون وغادي راهي الخدمه اللي تعطيك لامبورطونس نتاعها الكبيره. كي تحل التابلور نتاعك بعد تو نحلوه تو تفهم تو تطلع عليه. وسي لوجيك لازم نحل لوفيرتور على خاطر ما تعطيش موفمون كور دو ليكزيرسيس. ما عندهاش موفمون سي اون سول دون دور هيك. علاش؟ شو اسمه ديزيكيليبر برشا خرجت لك في دار الفلو. برشا انا عندك دي مونطون كبار ما خدمش. سير لا فماش علاش ماني قلت لك راهو امور علميه دي سيونتيفيك ما دوا با اذا فما ايكار راهو تشوف فما حاجه كي مش تبحث عليها مش تفهم فيها حكايه اخرى. سير حتى انت خدمت لوجيك. انا تو قاعد يلوج لي في لي موفمون خرج لي موفمون الكل ولي موفمون هذوما الكل ما يعطيونيش الاكيليبر. فما حاجه كي كلاش فيريفيكاسيون دو ليكيليبر دي زيكريتور صحيحه عندك خرجت لك صحيحه. اي خرجت من الاول فيها البروبليم وصلحتهم معناها كلكو سيكوريتير ومن بعد عاودت الفيريفيكاسيون نتاع نشوف. خلي فوالا انا جوست باش نوريك التابلور نتاعو. كي نكليكي لهنا هو يخرج لي. دونك هذه التابل اللي خدم معايا هو الكل جيب الكل اللي جابها من لي زيكريتور الكل او il y a les comptes de trésorerie ont été mouvementés. فهمت؟ دونك تلقى فما مونطون تلقاه نون ايكيليبري لهنا. اما هنا كلهم زيروات كلهم ايكيليبري. يحب يقول راهو الليفر نتاعي الكل مشى خرج لي منه لي زيكريتور وصحاح ايكيليبري امور واضحه. دونك il me reste uniquement l'affectation كونت هذوما باش يجي يسيبني ونظهر ليتا دو فلو.
دونك إذا هنا باش نحطهم في سيكسيون من السيكسيونات، مثلا هنا 43 هذه إيتا، هنا إيتا d'avance 40 sommes encaissées reçus du client une contrepartie. Les mouvements تاع سيكونتري ما عندها حتى امباكت، نجيب نحط هنا شويه خسلت هذوما charge donc ce sont des décaissements en faveur fournisseur, ce sont des produits volontiers financiers. Donc ici en déduction intérêt payé. هذوما اللي روبريك راهو نورماليزي ماهمش واحد هيك علاش هذوك نورماليزي ماهيش تخي اون فاز. دونك انا كي نسكر هكا نعاود نحل ولي اكتيفي امبريمي وقتها نجم نظهر ايتا دو فلو نتاعي. دونك وهنا احنا تو ان شاء الله كما قلت المره الجايه ان شاء الله نعملوا على ليزانتربريتاسيون نتاعهم. هنا لي زونكاسمون هذوما اللي هما ريسي نتاع من الكليونات 2400 اي سا كوريسبون للشيفر دافير هذيك ولا لا هذوما نوسيو. انت تو مش تهزنا اصلا نشوف شكون مازال معنا شكون لا، خلينا نعرف كيفاش جير الواحد. مازالوا استنى مازالوا عرفت بس مازالوا خيرنا معنا به حمزه معنا، سي حبيب، سي حسين، ضالي سي حسين، سي حسين به. عطاش فما شكون ما كانش معنا في ليتا دو فلو ديريكت. خليني نعمل شو اسمه انتروداكسيون صغيره. به نرجع نبارتاجي SD. L'état de flux selon la méthode directe. La majorité des gens ما يخدموش بها tout simplement على خاطر sans outils informatiques impossible de détecter de flux selon la méthode directe. على خاطر méthode directe تدخل par mouvement. Chaque mouvement interrogé في le compte de trésorerie, elle va affecter l'emplacement, elle va allouer où il doit présenter. لكن l'avantage اللي لوجناه هنا في l'état de flux selon la méthode directe هو في صورة ما نحبوا نعملوا test d'encaissement. هذا test d'encaissement il est très utilisé lors d'un contrôle fiscal. Très utilisé. كيفاش يخدم؟ هو il considère que tous les versements bancaires et les alimentations de caisse ajustés par la variation de mouvement compte à compte, le mouvement c'est compte, ou ajusté avec la variation post-client est considéré un chiffre d'affaires. Il applique la formule mais montant. Le montant le total des encaissements ajustés qu'on a fait ne colle pas avec le chiffre d'affaires TTC déclaré. يقول لك hypothèse numéro 1 عندك chiffre d'affaires non déclaré à moins que vous justifiez l'écart. La justification des écarts c'est vraiment un enjeu كبير برشا surtout avec des mouvements كبار flux. يعني مش نعاود نشوف بالليني دو كوا يساجي سي ان شيفر. سامحني حسام ما نعرفش في الاكران مش قاعد نشوف انا قاعد توري في حاجه انت توا. لا مش قاعد نوري في حاجه، قاعد نحكي وبرا قاعد نعمل لكم انتروداكسيون باش ندخل لكم تو ليتا دو فلو ليوتيليتي دو فلو سولون ميثود ديريكت. ليتا دو فلو ميثود ديريكت تجي تعطينا اون اكسبليكاسيون لي موفمون انتيروجي في البنك الكل شنو هو السورس نتاعهم منين جايين، شنو هو الكاتيجوري نتاعهم. Est-ce que ce sont des encaissements clients ou bien d'autres encaissements اللي هما ما عندهم حتى liaison avec le chiffre d'affaires. كيما برشا des encaissements نجمو نلقاو برشا des encaissements في البنك وما عندهمش liaison avec le chiffre d'affaires. Exemple remboursement assurance, exemple un crédit bancaire, exemple سيسيون تايمو كيفاش قال لي؟ سيسيون ايمو
Session IMO, oui. Remboursement, versement compte courant. Subvention. Subvention. برشا les cas sont multiples. Ben, هذوما الكل دونك l'état de flux مش تعطينا هنا انا مش تعطيني. Et ça c'est une requête à toutes les comptes utilisés en contrepartie de comptes de trésorerie que je l'ai mentionné في الفورمulaire نتاعي. وقتها انا نفهم شنو هما السورس دو ليكار هيك. اكزومبل قلنا فايده عندي نلقى جي ريماركي انه فما بري بيرسونيل، يعني فما كيلكان صب فلوس في الكونت هو سيتون خذا كريدي ورجعوا في البنكه، دونك ما عنده حتى لي زومبل شيفر دافير. دونك هذه اون بارتي دو سيت ايكار. ايكار عندي حاجه اخرى في الفيرسمون، عنده سوسيتي دو جروب، من عند سوسيتي دو جروب عنده رومبورسمون اسيورونس جروب. كل سو سون دي فيرسمون بانكير. انا نقرا في الكولون كريدي، يعني هو الكونت هذا توتال عنده دي موفمون في جينيري بار لو كونت 454 كي هو يظهر في الكريدي، يعني الكونتر بارتي نتاعو سي لا تريزوري، سي لا بانك او كيس بو امبورت. كان اللي يحبوا فوا خرجت لي خرجوا هذوما لي كونت، دونك انا جاناليز خرج من الكل ودواغ اتر نورمالمون اذا ما عنديش بالحق ريالمون شيفر دافير اون نوار يكونوا جوستيفيكاتيف دو ليكار هيك. واذا معناتها جو سوي سور سيرتان معناتها لازمها تخرج الاكسبليكاسيون مهما تكون. ما فما حتى سيتياسيون، حتى توسي حسين قال لي ما قالتليش اكيليبري، جو سوي 1000 فوا سيرتان انه فما اون اكسبليكاسيون، على خاطر لي شوز سو ديرو دون فاسون سيانتيفيك. هو يزول لي زيكريتور دو تريزوري نتاعو ويظهرهم لي الكل d'une façon synthétisée. C'est une requête, c'est une addition de toutes les comptes, et en contrepartie de comptes de trésorerie. Ben, voilà. Donc, c'est l'utilité phare de l'état de flux selon le modèle de référence. De point de vue établissement, préparation, تكون l'état de flux selon la méthode autorisée بالديفيرونسيال اسهل برشا اللي هو يخدم لك بالديفيرونسيال. اما سو كي souci encaissement وقتها à l'état selon la méthode de référence. هذا هو. نرجع لك تحسين، وين وقفنا احنا؟ قلت لي فما معناها اشكال، دونك اني ممكن حليت لوجيسيالي تو نشوفوا مع بعضنا، مش مشكل تو نشوفوا مع بعضنا، خليك بعد تو نشوفوا مع بعضنا، كان ما يقلقكش تو نشوفوا مع بعضنا. اوكي هذا هو. هذه صغيره على ليتا دو فلو. كوا دوتر كان تحبوا تسالوني حاجه اخرى؟ مثال تسالوني جوست بالنسبه ليا تو خاطر ما حضرتش يعني برشا، مع اول مره نحضر فما برشا حاجات توريت انت تو قاعد تخدم في الديمونستراسيون وحديت دوس قاعد نخدم فيه براتيكمون، خاطر الحقيقه الكونترول نتاع ما حضرتش فيهم، الفلو ما حضرتش فيهم، دونك هذوما الكل ما خدموليش، لقيت فيهم اشكال تو نخدم معاكم باراليل ما خدموليش، دونك نتصور تو نولي نكلمك. خدمت كنترول تو اليوم، خدمت كنترول انتر. لا كنترول انتر سا سي سور لازمك فورماسيون، لازمكم فورماسيون كنترول انتر. كنترول انتر على خاطر اجي اقول لك انت تشوف الانتاج اذا كان موجوده كانت هبطها لنا تو نعمل عليها نظره. اما انا برومي نعاود، مش نعاودوا الكنترول انتر، مش نخدموا دو نوفو، سا سي تون برومي. تو نجيوها ان شاء الله، ان شاء الله تو نجيوها نقدموا نشوفهم. ديجا تو نكلمك ان شاء الله ما عطلش جماعه، تو نولي نكلمك ان شاء الله. ان شاء الله. مرحبا. داكور. الى اللقاء. وعليكم السلام ورحمه الله. إذا ما عندكمش دي كيسيون دونك اون بو ساريتي سي. يعطيكم الصحة، بارك الله فيكم، وإن شاء الله كان عندكم سوجي بارتيكولي تحبوا نحكيو فيه نحكيو فيه. حمزة طلب مني الاناليز فينانسيير، هكا ولا؟ هذاك هذاك
اي مهم برشا راهو الاناليز فينانسيير على خاطر لا سبستانس تاع خدمتي كل والزبده نتاعها مش تستقر في الاناليز فينانسيير. يكون عندي هكا عندي بوستور نتاع كونسيي وعندي بوستور نتاع اسمه ان اكسبير دو شيفر في الناس باس يا حسين. سي حسين يعطيك الصحه. ايوا بربي كيفاش تعرف سي حسين؟ ايوا انا لي 5 مينوت باين 5 دقائق الوالد عندنا المشكل تاع كونيكسيون. شكون معايا سامحني؟ كابيني سي حسين. كابيني سي حسن. ايوا مرحبا بكم. اي وقتاش تعدونا 5 دقائق ل 10 دقائق الوالد على خاطر ضيعنا شويه من الكل عندنا مشكل تاع كونيكسيون. باه نعاود لكم باه ما يسالش. اوكي الله يحفظك. باه نجم بارتاجيو ليكرون. داكورد انا سامع نخليكم. يعطيك الصحة. اللي يحب يغادرنا نتمنى له شيء طيبة. صح عاشك شيء طيبة. ان شاء الله خديتهم وخليت الورقة في البيرو تو نشوفهم ان شاء الله. داكورد حسين ان شاء الله. اوكي داكورد. وي مرحبا عايشك شيء طيب. باه حكينا في الديبي قلنا اليوم باش نحكيو عن ديمارش جديد علي هذه. لا ديمارش جديد باش نلقاو فيها احنا جينيرالمون في اللوجيسيال فما دي بارتي با مال دو بارتي. هنا on va boucler notre dossier, on va boucler notre dossier d'audit. كيفاش on va boucler? On va vérifier est-ce que nous sommes conformes à la normalisation de la qualité, aux diligences. En année, démarche d'audit, généralement, se compose 4 phases. On a 4 phases de démarche d'audit. Chaque phase forme un ensemble de diligences. Forme un ensemble de diligences que je vais les appliquer. Un des phases, prise de connaissance. Phase évaluation du système de contrôle interne, phase contrôle substantif, pour arriver enfin aux travaux de fin de mission. Cette prise de connaissance indique des informations. سي حسين فما ما نعرفش علاش فما بارازيت كبير في الميكرو عندكم مانيش نسمعكم في الباهي. لا باش نحيو الميكرو. اي نحب ما يسالش اذا تحب تسالوني ولا اون انتراجي ما يسالش اون بو انتراجي مع بعضنا. ما نعرفش لازم باش نحيو الميكرو باش نجمو نسمعوك حسين. باه اوكي. Donc, في la prise de connaissance, il y a un ensemble d'informations que je vais les mentionner. Ce sont des informations exigées normalement par le référentiel ou la normalisation. Ben, on a un calendrier. Il y a des informations. Date de préparation du dossier. Je vais le mentionner. Date d'appréciation de contrôle interne. Je vais le mentionner. Date d'assistance de l'inventaire. Je vais le mentionner. Date de contrôle des comptes. Finalisation prévue de mon dossier. Ben. Par la suite, quand même les informations générales, normalement, ils se préparent la prise en main du dossier. Je vais prendre quelques informations sur les personnes qui représentent l'interlocuteur de monsieur le commissaire aux comptes. Donc, je vais mentionner les noms des personnes, c'est le DAFER ou le gérant, ainsi de suite. Fonction coordonnée, quelques contacts. Donc, l'objectif centralisation d'informations. L'information, elle est partagée. Par exemple, c'est moi, le coordonné. Mais un des contacts dans le DAFER. dossier سنة خدمته انا عام جاي يخدمو شخص اخر سي با لا بين باش جو لوي دون الكونتاكت نتاعو يجي نلقاه في الدوسي حاضر باش باه الرابور جو في
Kif prévoit date de clôture des comptes, date de l'Assemblée générale, date de l'émission date limite d'émission de rapport, date d'émission de nos rapports. Ben, Andy et nature de mission. Et je suis désigné pour faire quoi? Est-ce que c'est une révision légale ou bien c'est une révision spéciale, ainsi de suite. Donc, je vais mentionner la nature. سامحوني دقيقة بركة مش نبدل خاطر هذه محفوظة بالبازا القديمة فيرسيون 4 نبدل شركة. Donc, voilà. Donc, voilà, nature d'émission. Donc, je vais mentionner la nature de l'émission. T'imagines la main, j'efface le tout et je vais mettre directement le nature d'émission بتاعي. هذه مهمة على خاطر مهمة حتى بعد في باش نصوتيكم شوية في الرابور كي نجي نخرج الرابور عندي باج دو جارد الانفورماسيون باش تظهر لي في الباج دو جارد. هنا عملت رابور sur une mission d'examen limité. Je ferme pour faire l'update. Voilà. Donc يخرج لي en tête شنو هما رابور ناتيور نتاعو. هذه اليوتيليتي نتاعو غادي نرجعو وين كنا. Donc nature de mission. Et chaque phase, elle débouche sur une évaluation du risque. Du risque. احنا في الريسك d'audit كل phase عندها évaluation de risque. هذه prise de connaissance du risque inhérent نتاعنا. Donc je vais apprécier le niveau de risque. l'information هذه باش تخرج لي في النوت دو سينتيز جينيرال. نوت دو سينتيز جينيرال لهنا كما ساعه شفناها تخرج تقول لي كل فاز راه عطات un niveau de risque tel. كملنا بريز دو كونيسونس نتعداو un système de contrôle interne, l'évaluation du contrôle interne, système de contrôle interne. باش نلقاو لهنا باش نلقاو évaluation seuil signification. Je vais déterminer une seuil signification. La seuil signification ici, ce sont 4 critères. Et là, c'est un texte, c'est un champ ouvert. Je peux sélectionner n'importe quel critère. Et je mentionne le solde ou le mouvement et je vais choisir un taux pour obtenir un seuil primitif. علاش primitif على خاطر حسب la norme السوي هذا يجي يتبدل. Donc حتى التبديل نتاعو فما des informations où je vais modifier. علاش seuil modifier ainsi de suite. Bon, c'est un jargon trop académique. ماش باش ندخل فيه. المفيد la possibilité existe. Donc فما des champs حاضرين. Mais seuil signification هذه j'ai besoin de répartir السوي هذا على الدوسي كامل. باش نتحصلوا على سوي l'erreur tolérable. والerreur tolérable هذه اللي خدم رياليزي لوديت مش ظهرت له بامال في برشا ظهرت له بارتو اللي هي لهنا مش نحل باش فير لا ليزون ديما شون هذا l'erreur tolérable هذا توا انا خديت ريفوني انا ناخذ توا مثل اشادا برو voilà l'erreur tolérable هذه جات l'information من هنا دونك هنا الكولابوراتور اللي مش يخدم ديجا يفهم روحه يفهم انه راه il est toléré à 16 000 dinars 500 d'accord. l'alimentation du table هذا كيفاش تصير d'une façon manuelle. Je peux modifier le manuel. مثلا هنا ردها 26 500
opérateur 26 donc ما عادش l'erreur كلها لازمني نزيد مش 26 عملتها 2000 أنا 70 لازمني نقص باش نرجعها 60 donc soit manuel soit j'ai la possibilité de l'alimenter en moulinette automatiquement donc هنا je vais lancer hop عمل لي alimentation automatique باهي السؤال هنا sur quelle logique عمل l'alimentation باهي La logique d'alimentation, c'est une logique à deux niveaux. Niveau l'ouleli. Il y a une répartition linéaire, ou pas linéaire, il y a une répartition pondérée, en fonction de l'importance de la section. Il y a le ratio, il y a le sol de la section, il y a le mouvement de la section divisé à total des mouvements, les mouvements, l'autre. نخدمها هكا على هنا هذوما لي موفمون داكور هذوما لي موفمون هكا علاش نلقاو فما دي كونت نلقى فيه الديبي والكريدي سا سي ان موفمون دو كونت يخدم على الموفمون توتال دو موفمون سا سي وهذا بلو سينيفيكاتيف سي بوكو بلو سينيفيكاتيف كو لو سولد باه دونك يخدم il va additionner les totaux des mouvements وياخذ une pondération. Qu'est-ce que représente le mouvement par rapport au total? Ben, phase 1. Par la suite, il ajuste le montant en fonction du niveau de risque que je l'ai déterminé dans le contrôle interne. Contrôle interne, هنا احنا قلنا خدمنا الكونترول interne. بعد الخدمة عطينا une évaluation de section هنا impact lors du contrôle عملنا une évaluation هذوما les sections بتاعي كل انا عطيت une évaluation donc هنا l'achat d'appro l'achat d'appro voilà هاي عطيت هنا une évaluation في الكونترول interne بتاعي عطيت une évaluation قلت راهو عنده un niveau de risque élevé donc هو il a ajusté le seuil de signification en fonction du niveau de risque. هكا واضح هذا الالغوريثم كيفاش يخدم هو هكا الالغوريثم تاعو الكالكول لا فاسون لا ميثود دو كالكول تاعو سي سا سي une répartition pondérée en fonction des mouvements ajustée avec l'évaluation de risque كان ما خدمتش الانتريم وما عندي حتى ايفاليواسيون دونك il va s'arrêter على الفاز الاولى الاخرين الكل ما عندهمش الكونترول انترن ما عندوش امباكت على ديتيرميناسيون ليرور توليرابل باه كملنا من ليرور توليرابل نوصلوا بعد البلان دوديت باه البلان دوديت سي اون ريكومونداسيون شنو هما لي تيست ا ابليكي بور شاك سيكسيون هذوما لي سيكسيون تاع الكل غنلقاوهم لي سيكسيون 41 سيكسيون باه شنو الانفورماسيون تظهر لي هنا هذه الانفورماسيون تظهر لي من contrôle interne, يجي يقول لي راه حسب الكونترول interne a été déjà évalué la section à un niveau faible ولا moyen ou élevé. علاش؟ باش نشوف انا اسكو nombre de tests à appliquer او اسكو نخدم examen analytique او اسكو نخدم observation physique ou examen analytique ou ainsi de suite. Donc هنا en fonction je vais appliquer le col. Donc il faut faire attention. Donc je dois maximiser les tests ou bien si la section ne présente pas beaucoup de risques, qui m'a par exemple, ça elle qui a été désigné en tant que section faible, donc je peux limiter à deux catégories de tests. Je fais des examens analytiques et utilitaires. Même la validation des pièces, je peux l'abandonner. Avec le programme de travail MTI, je peux éliminer ou abandonner le rapprochement avec des factures. D'accord? هذا يعطينا une explication
أو يعطينا la définition, la différence بين plan d'audit ou programme de travail. Donc, programme de travail, il détaille le plan d'audit. Plan d'audit, كما تقول أنت, ce sont les catégories, les grandes lignes que je vais les utiliser. Ou le programme de travail, je vais détailler en fonction des grandes lignes. Donc, les tests à effectuer. Mais, pour arriver enfin, évaluation du risque. Risque de contrôle. C'est le risque de contrôle. Donc, عندي هنا une information جايتني من الفاز انتريم في الكنترول الانترني يقول لي هما لي سيكل راهو اللي خدمتها وهما لي نيفو دو ريسك que vous avez définir. Donc, هنا par un jugement professionnel, je vais donner un risque global du contrôle interne. Moyen, faible, élevé, أنا وشنو الجوجمون تاعي. هذا كملنا هنا الدوزيام étape اللي هي l'évaluation système de contrôle interne. Par la suite, j'arrive au contrôle substantif. يعني هنا تو مش نتحول contrôle des comptes مش نتحول للبروغرام دو travail exactement. Donc هنا عندي لي سيكسيون تاع الكول وشاك سيكسيون مش كنكليك اللي هنا مش يظهر لي البروغرام دو travail نتاع السيكسيون هيك اللي هو اكزاكتومون هو هنا. ديما نرجع نسكروا بور اليجي ليكرون نسكروا فوالا لهنا. دونك البروغرام دو ترافاي هذا الشادر نفس الشيء هو يحل هذه هو يحل هذا داكور هو يحل بروغرام ترافاي تاعي هنا. دونك جو في لاجوستي اون فونكسيون دو لانفورماسيون كو جي لي كوليكتي من لي دو فاز الاخرين. نشوف اذا في السيكسيون فما des informations que je vais ou des tests que je peux les abandonner, je peux les supprimer. Ou bien s'il y a des tests spécifiques que je dois l'ajouter vu le risque le risque de la section, je vais la développer tout simplement. كملنا الفاز الثالثة نوصلوا enfin les travaux de fin d'émission هنا pour clôturer le tout. Clôturer le tout يعني qu'est-ce que je dois obtenir une note de synthèse. أما قبل note de synthèse فما une information مهمة اللي هي les événements post bilan. Bon. Donc هنا إذا فما un événement post bilan je vais la mentionner ici. Je vais كيف قبل ما نسكر الدوسي ثبت عندي لتر دافيرماسيون ولا دونك جو كليك هنا باش يحل لي اللين وين نورمالمون يكون موجود اللتر دي ميسيون. وين موجود؟ احنا قلنا في الدوسي بيرمانون فما بارتي كامله اسمه لي رابور تاعي فما دونك هذه شابيتر لي رابور توت لي رابور نتاعي رابور جينيرال رابور سبيسيال واللتر دافيرماسيون. دونك جو في فيريفي اسكو لا لتر دافيرماسيون موجوده هنا. جينيرالمون احنا قلنا احنا دوسي بيرمانون الي ملتي اكسرسيس جو دوا نورمالمون نلقى لي لتر كل عام باش نلقى له واحده. دونك السنه باش نلقى له وحده هنا تيوريكمون لازم نلقى هذوما كل بيان رومبلي. وهذه النوت دو سانتيز نتاعي. دونك نوت سانتيز سي دونك نجم ديريكتمون هي امبريمابل. دونك هذه النوت دو سانتيز نتاعي اللي فيها لا سانتيز دو ce sont les informations sur le dossier نتاعي au niveau des trois phases ou au niveau des modules نتاع الكل اللي هو من dossier permanent يعني هيك des informations d'ordre juridique كذا sur des informations sur le contrôle interne ou des informations sur des contrôles des comptes. En plus, quelques informations générales اللي خديناهم في البريز دو كونيسونس. Donc, des dates de l'Assemblée orchestre et des informations de évaluation de l'entité durant l'exercice. Donc, il y a des informations j'ai une solde intermédiaire de gestion, N ou N-1, variation en absolu, variation en pourcentage par rapport au chiffre d'affaires.
هذوما نحي المود imprimé. Donc هذوما des informations juridiques هذوما ياخذهم من phase permanent في phase permanent donc l'appréciation تاع أو prise أو détermination de régime juridique de la société. هذوما des informations ياخذهم من contrôle interne donc évaluation synthèse sur les risques هذوما les cycles نتاعي. 6 information seuil signification. Par la suite نلقى note de synthèse تاعي كل هذوما des informations sur collecte des éléments probants حطيناها في catégorie collecte des éléments probants. ناخذ فكره شنو هما لي كليون سيركولاريزي يخرجوا له هنا ما يخرجوش حتى شنو ريان جي ريان سيليكسيوني اما حل جي سيليكسيوني باش يخرجوا لي يقول شنو هما لي كليون سيليكسيوني وشنو هما لي ريبونس وشنو هما لي زيكار. دونك هذوما هذه l'état c'est une état de base très importante la préparation du rapport pour avoir une idée sur le rapport نتاعي est-ce que شنو هو لافي اللي مش نعطيه. دونك انا قاعد يخرجوا لي ديزانفورماسيون هذوما زرت ما نحبش نرجع نشوف بالموديل بالموديل. دونك هنا هذا رابور sur la documentation وهذا pour finir pour l'analyse analytique ou l'analyse financière. هنا تو نكليك هنا ce sont des liens باش يحل لي الموديول analyse financière حكينا فيه عملنا عليه قبل دي ويبينار. هنا نلقاو des informations très importantes multi-exercices وهذه المهم برشا باش يعطيك une information sur l'évolution des chiffres. كيف vérification هنا حتى فما d'autres informations vérification spécifique de procédure d'alerte هذيك مش حازني إذا لا يزني دوسي بيرمانون هذه يزني في autre catégorie. B les états de suspens المفيد. voilà هذه بقالنا البروجي دو رابور وهذوما فورمولير اللي قلنا احنا ديريكتوري تاع اعتبر كيفاش نخرج من الكل تجربة بعضهم. donc je peux les lancer كل الباج دو garde les notes هاد النوت باش يخرج لي tableau de passage fiscal tableau des IMO et tableau de variation des capitaux propres. اليوم هنا tableau de variation des capitaux propres السيجا بتاعي tableau récap des IMO tableau de passage fiscal les notes état de flux et les états financiers et page de carte. voilà هذا en globalité voilà en globalité شنو démarche d'audit وfinalité والobjectif نتاعو. voilà C'est bon, c'est باهي سي بون يعطيكم الصحة. يعيشك ان شاء الله برمجوا. كان عندكم سوجي معين تحب ان نبروبوزيوه ما يسالش تو نقترحوه. سينو نعم نشوفوا ونقولوا لك يا سي حسين. باهي اوكي داكوردو ان شاء الله. هاي ان شاء الله شيء طيبه ويعطيكم الصحه. على بروشين يعيشك. ميرسي بوكو. عليه الامان. باهي سي حسين ما زلت معايا انت؟ سي حسين